أنا تأدلي كندي كفيو هجي كان يمنتي مقاتي قطيوني أنتم بجاهم أوردني أنت بلد يمان تساقا أحفهد يقداس تم أما أكلهم كف أبيلو مازنور آقا بسك الزارباي تسمعون كم زحبون فانت أرطراب زهد أتي فانت أرطراقنا نايستحرد دور هنبرا ناتوس كافلوت أجموتيوم ناتاقنا أنت يتصبيا كم زلو ولا حدا أفلت إبلان مكينها بالألفتنات كتحنبب تسانيها أندا زحلت متسأتمو دومس بلد هذا أبي كان شلو تخفيتو نوشت مسآتوت بالسلام ورد مسبلو أسلا زاوزات كم زحابون سبسيبهم ليتي أبي بيلا غزام أصا كفيتهم نوشت آتوهم اتغزا بستفلالي مشلالي مقاريقو نبرم فحنياتات أيتبال استنسنس انبابا فقادو استول أشقا أبتت أولا مبقم دما استفلالي مقم مستتات انتايزي اندا بلد بستحاوس السمئت اندات عزبت كلام فتغيدو نأخ إلو استدالوي سويل دمتسي ندحريت غز أقولح كمت بالمسكبرا إسروم مولو بارلا تخدينو أب إيدو بكيري وين هيزو نتحانت إدرو مؤبجبو إتيوم تفسيحو نبقى غزو كمتس مصر آيات نقلتو دماس لزفلها انداغيت كدا كسادو كتحانكو ختبلو اتهم زدالهم أجبتو سفسيفو نابتاز نبرت تملسوا كمزي أنت جيركي كتحرق أنيخي أنت حارق أدماك بدلكي خيلي ماذا بيقنا نسو يكون ترغاقي أزيس لزفكراكي نأخي زدالو خو بركاتيو بخبرات كراخبا كتسيري زترفكو دخم طرح سلازخونا كال أماراسي تتاكيمت سبقيرمش مسبلا أنت سب تتغفلني أخا أنس أمنتخو إله تحتي أدمخ جواها خمزة لخا يرد أكاري أوه تحتي أدمى دخي زي فلتكو يا باج أزربايم هلا نسخي أنت يمو تحت أدمى حما كقبركي أيام تسخي نسو قريفكي نأخي تداليز الأز الشاي أبت فيستا لحدش كدانا لكي نفسخي تحت أسيبكي كم تصحي أندان تصواركي كم ورحي دميكي منسي إسروم بحيلي فقري يركب دي بجاحك دفني مش شقري تفلت ايخا انا بزعد مندو تسقعلني اتخال ايزي اخلني بجاخا فنوني احتركمي اكسدكني نابسامي دخي كتكري ديلخي سامك موت نيرو كقدفو ينبرن نسبل اها امبقار سامي نسحيخا چفچفكا زمتا مسيلكا قدفكا كيركا ايهي عدنقيسكي هاريكي حزينكي هلا جبعتي فأوركمي مسفاتا أي كمان أبا أسني تانكو دمان صحيحي هجون فقر مستحسميو كقتلي زربا قد في كيلي تحسبي أمبي لا مسأجر قرات بعينو طرح تأميتو نأجبتو كمزوستو أجبرم أبتبانيو كنا أكدت هتسبقنا مقاطع أزا تنخنيخا بكاي جمرات كاب حجي تمتع أنداول أنت تصبقوا إسروم كايو تصدقال ألي 4 دقائق مسكبرات احتازقال آسا أيحب حردات أيرا ولاس ما أنت أخي ترفتات تصرزل أنداول كدو مقاطع كحكوهم إسروم حوي بجاها خير قدفن أنداولت كاب لبات محسنتهم نكف النواس الذي أصعى قد أقبض كيف تخو حيلي كتكم تقدرن لخي كالي سيترف تحت أصفكي مسي شؤون رادع مسبلا كيف تو تحت أصيبا ناتي زحواك دان تخريناك تمتس مصر آيه عافو كفيتو تاني درقا ترفا نزيئت مسل سب اندار أخو فتسيم أحلفك حب يبلين بزي مكنات أيكون كون حلفك على سب أفكيريا اندابلا مس نفسك الزرب أبتقوبت أحد مريحو نابتم أدي وسدا يقدس بين مقبي خورد الله سامي أو أفتقى كان شو لمس بس حاحيلو مستصنحو من دعالو كياقتم كيدو اندابلا نوش تغزعاتي إدو دنگيدو حقاي زبل دمسي اند أسماء أبسكالو كفلا
የግዳስ መልስ ስለዚህ ረኸበ ደቂሳ ማለት ዲሉ ብዙሕ ከተገደሰ ወራየ ቴሌቪዥኑ መርአይ ገበረ ኤደን ወላ ሓደ መግቢ ካይለ ኸፈት ደቃ ምስ ሕልፈት ነቲ ኩልሶ ጠቕሊሎ ዝነበር እንጀራ ናብቲ ብያቲ እንዳሰወንደ ስምዕነ እንደወ ኤደን ሰብ ከክበረኪ ንግስቲ ገይረ ከከናኸነኪ እንዳበለኪ ንምንታይ ክትሕሰቢ ኣነኮ ንመዓልቲ ሽሕ ጓል ክውፅእ ዝኽእል ሰብ ነብልቤ ስለ ዘፍቀርኩ ኣብዚ ይኹን ጉዳያቴ ቁሩብ ኣየደንግፀክ እንዴ ድሓር ከዓ ብልኢ እንታይ ይኺ ተነፊሕኪ ምስ በላ ኣታ ኢስሮም ኣነ ስለቲ ዘፍቀርካኒ ብልቤ ዘመስግነካ ግናሲ ንኣኻ ዝኾን ቦታ ይብለይን ኣኩርኢኻ ከም ተንበረውን ኣይጠራጠርን የግዳስ ብሓይሊ ዝኾን ነገር ኣሎ ዲ ክትለማለን ከም ዘለዋ ንነብሰይ እሚንያ እምበርከ ከምዘይ ምሕራ ስለዝተሰወጣ ብውሽጣ ግና ንስኻ ብዚ ኣሕዋትካ ብላሽኻ ትብል ነበረት በቲ ሓደ ድማ ንፈሲ መሓላ ይኹን ኣብ ውሽጣ ናይ ፍትወት ምልክት የብላን ንሱ ጥራሕ ዘይኮኑን ብሰንኩ ሓስባታ ይኹን ተሓሊማቶ ዘይትፈልጥ ነገር ስለዝገጠማ ንሱ ንሳና ኣብዚ ዓለም በይኖም እንተዝተርፉ ተሓኒቃ ሞት ይቀላ እምበር ክትቀበሎ ዘይሕሰብ እዩ እሞ ሕጂ ንፍቅርኻ ኣይቀበሎ እንዲኸ ትብል ዘለኺ በሊ ምእንታኺ ሓዚነ እንዲ ገዲፌ ነይረ ሕጂ ርእስኡ ሂዘልኪ ንሳምዕ ክመፅእ ምስ በላ ኣንታ ሰብ ካን ንጉስ ዝኾንካ ኮይኑ ዲ ተሰሚዒካ ሃላ ንስኺ ንጉስ ምዃነይ ኣይትፈልጥ እንደኺ ገንዘብ የነግስ እንተደልዩ ድማ ጊላ ይቅይረካ ኣነ ድማ ብገንዘበይ ንጉስ ለዝዛረብ ሳሚ ኣብ መንጎና ዝፈልጦ ስለ ዘይብሉ በጃ ሓግደፉ ገስ ከዓ ሂበኪ ሓቀይ ክልተ ምርጫ ጥራሕ ዘለኪ ወይ ተቀበለኒ ወይ ድማ ሞት ፈታዊ ትብልዮ ምረፂ ንሓደ ሰዓት እድል ሂበክለኹም በሊ ኣምስ ወዳእት ኣብቲ ክፍሊ ኣይትኹም እፅዋ ትእዛዝ ኣመሓላሊፉ ንደገ ወፀ እንታይ ከም ትገብር ሕርብት በላ ካብቲ ገዛ ሓዲማ ክትወፅእ ዘይሕሰብ እዩ ክንደይ ከፊልዎም እልፊ ኣፍ ልቦም ዝሓበጥ ዓወዳት ካንሸሎ ምልእቲ ደርዲሩላ ኣሎ ይፃወት ከምዘየለውን በርሂላይ ግና መንቀሊ ሽግራ ምስ ዝኾነ ሰብ እሞ ከዓ ዘይትፈቶ ክንሳ ምስኡ ብሓይሊ ክትቁርነ ዝዋሓጠላ ኣይኮነን በቲ ሓደ ድማ ነቲ ተሓሊሉ ትፈቶ ሰብ ከምዘይ ምሕሮ ስለዝተረድኣ ተገብሮ ጨኒቕዋ ኣለበጠት ነታ ንስደት እግራ ዘለዓለት ለመዓልቱን ደጋጊማ ረገመት ግና ኣብቲ ሰዓት ብዛዕባ ምምራር ስደት ንኣጥራሕ ዝምልከታ ኮይኑ ተሰሚዕዋ ከውን የግዳስ ፈቐዱ ኣብ ዝኸዶ ሰብ ስደት ክነይ ክብል ይውዕል ከም ዘሎ መን ምስ ነገራ እቲ ዘይተሰደደ ሰብ ክስደድ ለይቲ መዓልቲ ድቃስ ክስንከሎ እቲ ዝተሰደደ ድማ ብፍላይ ኣብ ምዕቡል ዓለም ዝነብር ገልኢ ሰብ ዝብላዕ ዝስተ ጅብኡ ዘይገደሎ ክንሱ ይጭነቕ ይማረር ስለምንታይ እንተ ተባሂሉ ግና ውሽጣዊ እጋበት ስለዘይርከብ እዩ ውሽጣዊ እጋበት እንተዚሓሉ ድማ ኣእምሮ ክርበሽ ግድን እዩ ካብ ኮነ ብፍላይ መሬት ኣደኻ ጽቡቕ ጌርካ ዝኣንደርካል እንተ ኮይንካ ሓመዳ ትናፍቕሞ ነታ መጀመርታ መዓልቲ ንስደት ዝወፅእኻላ መዓልቲ ትነቅፍ በቲ ኮይኑ በቲ ሰብ ንናቱ መስደዲ ምክንያት ዕላማ እንተሓለዎ እኳ ናይ መወዳእታ መልሲ ናይ ዝበዝሐ ሰብ ግና ስደት ጥዑም ዲሉ ምዝሕተት ግናይ ዝብል ሓፂር መልሲ ዝህበካ የግዳስ ህይወት ከም ዝገበርካዩን ትሕቲ ሰማዕካ ሓድሽ ነገር ስለዘየለ ካብ ወፃኻ ብዝተኻለካ መጠን ስንኻ ነኺስካ ምድርጋም እዩ ሳምንታይ ደኣ ክሳብ ሕጂ ደቂሳ እምባል ኤደን ኢሉ እንተ ፀውዐ መልሲ ስለዘይረኸበ ናብ መደቀሲ ክፍላ ምስ ከደ ክሪኣ ስለዘይከኣልዋ
ናቤዳ ከዳ እንዳበለ ነቲ ኣብቲ ገዛ ዘሎ ክፍልታት በብሓደ ፈተሸ የግዳስ ኤደን ተበልካ ወይ ከዋኣቱን ሰባት ሕጂኻ ሓዲማ ማለት ድዩ ኣንታ ተረጋጋኢልና ምሕላው እንተገደፍናያስ ኣይሰሙን ሰለስተ ሕጂኻ ክጣፍእ ዘይከውን እንዳበለ ደወለላ ድምፂ ሞባይላ ኣብቲ ሳሎን ገጹ ምስ ሰምዐ ኦሮማይ ሕጂኻ ኣበይ ኢልና ኢና ክንደሊ ኣዘንግዐትና ነዛው ጋልብኻ ዘይፈለጥኳ ብኻ ሂዝያ ዘይመጻኹ ድቃስ እምበር ከሊኣትና مش كلنا اوف نبلالنا انت كيف هو ابزي تفلط عدي بقالا سقايت مرص ناتهم دق غزو ككب زلو صويو نسوكا بينا اقمو كغوي كدليوا نكلهم دام اوافرهم ኤደን ኣብታስተ ኣጽወታ ክፍል ኮይና በበኸያ ጭንቀት ተወጢራ ከላ ማዕጾ ከፈት ምስ ሰምዐት ጎያ ክትሓደም ክትብል በዘይ ልባ ምስ ኤስሮም ተጋጨወት ናቤደ ለኺ ኣትጓል ክብረት ኣያፍትወልክ እንዲዩ ናሓደ ሰዓት ዕድል ዝሓብኹ ምእንታን ጽቡቕ ጌርክ ክትሓስብሉ ምባል 2 ሰዓት ጌራ መጽእ ክለኹም ኣብ ምንታይ መደምደምታ በጽሕኪ ኣታ ኤስሮም በጃሕ ግደፈኒ ከም ሓወይ ክትከውን ኣይትክእል እንድኻ ምስ በለቶ ብጣዕሚ ስለ ዝሓረቐ ካይተረድኦ ብጽፊት ርእሳ ክሳዘራ ኣላደዳም የግዳስ ንዕለቱ ተጣዓሰ ኮይኑ ግና ገጽ ክሕባ ስለ ዘይደለ ገጹ ጠዩ በሊ ክሳድ ሳሚ ሂዘልክ ከመጽእ ብምባል ኣጸገም ኣቢል ኣጽዩ ካብ ተቃረሓቀ